تگرد پیچگی نے مرگ انچی مولمے کے مردما ملور کاں چھ دوستے نہ دور کاں درآمدو وتیگی گیچنا یہ پاس مار گیچگی نے آ جنگلانی مردمے پہبرمے بشارتا دلا بی یا کڈ کا تگرد پیچگی نے منا چ پیش تر پتا چ پیش پی رکا ادود چوٹ ہینتگاں درنگ جنگلے درہیم گونتا رجینتگاں ماں جنگلانی مردمے او جنگلے روایتیں پکینگا دلا بکن محبت وڑا مزن شدک کی دشمنا مجا تو دشمنے لشکر سپاہیے مردمانی کشتنا میں میتگا کے اتکگے سوارگے بکن برو کے دیمترا شدیک بے یہ برزیں کنواں گندگائے یہ گٹو مشکلیں گراں منی مزار بیمی بچ اچترا بلتراں او چنگروں سنگراں پدا بگندے رہ مگند جنگلا درائے گے منی پلنگی برات زان زندگی آرگانی جائے گا ماں جنگلانی مردمے تو دشمنی لشکر سپاہیے میں میتگا کے ہتکگے سبارگی بکن برو کہ جنگلے روایتیں شدیک کی دشمنا مجن مناوتی روایتانی پیش گاہ اون ریچگی نے جنگ بی کے ایمنی پہبر میں بشارتا دلا بی یا کڈ کا تگرد پیچگی نے علی جان داد